مساء الوطن. في أحلى حاجة نقدم لكم برنامجنا الجديد، برنامج سوالفكم. فرحتنا اليوم فرحة وطن، فرحة أمة. حابين نقدم لكم في أول حلقة عن هذه الفرحة. طبعا معكم سعد العيسى، أرياش، حبيبنا أرياش. يعطيك العافية. السلام عليكم ورحمة الله وبركاته. كل صعوطي وكل صعوطيين بخير إن شاء الله. إن شاء الله. احنا برنامجنا ما في أي رسمية طبعا. نعم. برنامجنا فكاهي. أخوي سعد العيسى إنسان يحب قلبكم. okay. وإن شاء الله أنا يحبني قلبكم. قلبكم يحبني. ومعنا اليوم حبيب القلب اللي معي في رمضان، الله يوفقه، عبد العزيز عزوزي. طبعا شو اسمه، لا اله الا الله محمد رسول الله. اللهم صل وسلم. الله يديم الامن والامان على المسلمين آمين جميعا. آمين. والله يحفظ بلادنا من كل مكروه. امين يا رب. لكن الاحتفالات على ذوق، على ذوق، على ذوق. نعم، هذه في بعضهم الله لا يوفق ابليسه يهب لك للشارع كذي ثم نزل. الله اكبر، قد تردح وتردح الله يخرجنا والناس وراك. طيب الله لا يوفق ابليس. نعم، عطلت مصالح الناس. وانت ايش رايك فيهم ضوء؟ والله شوف، هي اذا بنتكلم حنتكلم فيها على انها شبابية. من حق الواحد يفرح. اي، ومن حقكم تفرحون، ومن حق الناس انها تمشي فرحانة، لانه هذه يعني فرحه وطن، وخاصة 84 عام. الله يديم الامن والامان على هالبلد. الحمد لله، بقيادة ملكنا خادم الحرمين الشريفين الملك عبد الله، ولي العهد الامير سلمان، وولي العهد الامير مقرن، الله يحفظهم. امين جميعا. لكن يحفظني انا معهم، ويحفظ جميع المسلمين ان شاء الله. لكن عموما هي الاشكالية مو هنا، الاشكالية انه احنا كيف نفرح، كيف انه نميز فرحتنا. يعني افرح، ايه، فلها، عش، انبسط، هذا احلى. انا معك صح، بس باسلوب، بذوق. انا ما اقول لك لا ترقص، يعني اهل الجنوب يعطيها عرضة الجنوب. نعم. اهل النجد يعطيها القلطة. نعم. اهل الشمال يعطونه الدحة. نعم. ما هي مشكلة. نعم. بس في مكان تفرح فيه. نعم. في فعاليات، في مهرجانات، في يا اخي حتى مطاعم صارت تحتفل. امارات المناطق ما قصرت، ما قصرت والله، ما قصرت. امارات المناطق ما قصرت. المطاعم الان صارت تسوي مسابقات. المطاعم مثل زي اللي امبارح، تعشتني انا فيه، ما دريت الا جايني رياش زعلان، وش فيك؟ قال قهر يا شيخ. يا رجال وش جاك؟ طبعا مارين احد المطاعم، طيب عزمني. خل افضح. المهم انه ما كتب نصيب. اي والله عزمني على العشاء. الا يا سعد تعال تعشى معي. لا تعشى معي يا ابن الحلال، بروح الساعة 12:30. قال لا لازم تجي وصمل. طبعا الرجل خير وكريم، الله يسلمك. ولا رياش؟ ايه وش دخلنا، نص مضبي على الفحم، طلب نص مضبي على الفحم، طلب حاجة، طلب كل شيء. بصراحة انا انبهرت، يعني الكرم هذا مو مستغرب عليه، خاصة انك ايش؟ صعوطي. نعم، هو انا صعوطي. يسالونه العمال انت وش يقول؟ انا صعوطي. طيب لما جينا الولد ما اكل. رياش يا رجال يا مسلم يا ابني وش فيك؟ قال قهر، الفاتورة ما طلعت ب 84 كان صار بلاش. والله من جد يا اخي. طيب ايش الحكمة من 84؟ 84 علشان التوحيد المملكة. 84 عام، و84 عام واحنا عايشين الحمد لله في نعمه، الحمد لله. الله يديمها ان شاء الله. ان شاء الله. الله يديم من تاسيس. طيب عندنا اليوم يعني في مشاركات، في اتصالات، وش نعم. تحبون تقولون وش ما تحبون تقولون. نعم. ومعنا حبوبنا كتكوت، معنا عبد العزيز، واحد يحب قلبكم، الله يحفظه لما الله ويحفظكم كلكم. امين يا رب. قولوا امين. امين يا رب. الله يحفظنا لامي. امين يا رب. انا بدعي لنفسي وانت تقول ده انا صعوطي، الله يحفظني لامي. امين يحفظني ان شاء الله، ويحفظك انت. امين يا رب. انت عسل والله، انت العسل. طيب مصورنا بس دقائق يجهز لنا المايك نسمع صوت عزوزي. طيب عزوزي حبيبي، هذا كان معي في برنامج براعم في رمضان. عبد العزيز. انت كنت برنامج براعم، كان من نجوم الحضور. كنا كل يوم نستقبل 8، جونا 2 من حايل شمامرة، جونا 2 من شقرة، ما شاء الله، جونا من اتصالات، من ما اقول لك من كل مكان، بس مكة. من مكة، من مصر، من عاد نبيهم اليوم، نبيهم نبيهم اليوم ان شاء الله انهم يكونوا موجودين، مع انهم في تويتر اليوم قروشوني في الهاشتاج. لا ما سويت انا هاشتاج، بس قروشوني قالوا وينك ما عاد نشوفك. ما قالوا اسوي هاشتاج. قلت بسوي هاشتاج بس نسيت. يلا مو مشكلة، بس مو مشكلة. نوعدكم نسوي هاشتاج، اي واحد عادي يقدر يسويه الحين. طيب. سوالفكم ويرسل لي على تويتر او على سعد التويتر ارياش او سعد العيسى. نعم. كذا. طيب ايه الممثل سعد العيسى. الممثل سعد العيسى. طيب انا ابغى منك طلب ارياش حبيبي. ابيك تعرفهم انه الحلقة هذه هي البداية، كيف حلقاتنا القادمة؟ طبعا انا اعلمكم حلقاتنا القادمة ان شاء الله، احنا يعني شباب سوالف. سوالفكم يعني زي ما تقولون برنامج وناسه شبابي الى ابعد درجه، شبابي بحت. يعني اي شيء يصير في المجتمع عادي نتقبل، يعني تجينا اي واحد اتصال يناقشنا في موضوع، انت ناقش في سلبيات، في ايجابيات، مثل وكوميدي. ما عندنا سلبيات ترى عندنا ايجابيات. وكوميدي. وكوميدي. بقالب كوميدي طبعا. بقالب كوميدي ساخر يعني. مواقف حصلت، في اسئله، في لوحه عندنا طبعا فيها اسئله، مسابقات راح يقدمها الاستاذ رياش حبيب قلبي. ومعنا مقدم ثالث. ومعنا مقدم ثالث، بس اليوم عاد على اساس انه راح يحتفل هو، لان الاحتفال هو جمهورية غير احنا. كيف؟ لا، يعني اقصد اماره غير امارتنا هم. كيف؟ بيجي هو مش صعوطي يعني؟ انا صعوطي وابويا صعوطي وامي صعوط، لا امي ما لكمش دعوه فيها، الست ست والدة. الست ربنا دي يحفظها أمي. بقى يعني. كلنا صعوطيين يا باشا. طيب خلينا قبل على بال ما جهزت. طيب عبد العزيز. نبي مشاركة عن الوطن. طيب. انشوده. معنا عبد العزيز عنده مشاركة على الوطن. عندك مشاركة عبد العزيز؟ عندك عندك مشاركه؟ مشاركة. اعطينا نزر كذا شويه، يلا سمعنا عبد العزيز، غرد، بلبل، اطرب. مشغل مو مو مشغال؟ مو شغال؟ مو الا شغال. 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 دقيقة شوف. الو الو يا باشا، حد يسمعني؟ يا شغال؟ كنترول. شغال. المايك ده شغال؟ شغال شغال. داري انا شغال. يلا، بس شغال. عشان يرتاحوا نفسيا. يلا لا ألو. شغال عبد العزيز. يلا عزوزي، اول شيء علمنا باسمك ولف العلم كذا يا حبيب قلبي، الله يحفظك لامك. يلا قول. ويلا وقول يا باشا، سمعني. يلا عبد العزيز. اسمي اي لف وش اسمك؟ هناك، شوف النظرة الكاميرا ذي. عبد العزيز. اسمك عبد العزيز؟ ما طيب، شاء الله. وش تقول للوطن وللناس اللي يتابعونك الحين؟ كل عام. كل عام وأنتم بخير. طيب سمعنا الحين انشد يلا. سمعنا يلا، عطنا انشود الحين. صارين المجد والعليا. عطونا صدى يا كنترول شوي، ارفع صوتك. صارين المجد والعليا، مجد لخالق السماء، وارفع الخفاق الأخضر يحمل النور المسطر، رددي الله أكبر يا موطني موطني، قد عشت فخر المسلمين، عاش الملك للعالم والوطن. طن، عاش طن. الملك للعلم والوطن، الله يحفظها الله العلم أيام يحفظها ابتدائية. الوطن. طن طن طن. ايه هذا من يا الابتدائي. الله، هذا حب النشيد الوطني حتى بفكاهه. عشت. يعني احنا شعب سعودي ترى فينا فكاهه. طيب. عفوا سعوديه. في معلومه يمكن الاكثر ما هو عارفها، انت تدري كان في نشيد سعودي قبل هذا؟ اللي هو؟ والله انا مش حافظه، لكن اغير الى النشيد الوطني هذا. من عام كم؟ هو في عهد الملك خالد، في عهد الملك خالد غير. تصدق انا اول مرة ادري بالمعلومه هذه. لا لا لا، ما هو انا طلعت لاني انا صعوطي جديد 2014. هلا طيب، الو كنترول، عندنا اتصال ولا وش؟ ها؟ طيب. واصلي يا بلادي. يا بلادي واصلي. طبعا ننتظر مشاركاتكم واتصالاتكم على الرقم المجاني اللي بيطلع عندكم في الشاشة. فلا تنسونا طبعا مشاركاتكم. ارياش. ارياش. معك المايك. اقول دقوا، الله يحفظكم لامهاتكم، دقوا وسولفوا، وان شاء الله تتعودون وتشوفونا ان شاء الله. الحلقة بتكون كم؟ الحلقة الجاية يوم ايش؟ كنا نطلع كل يوم ايش؟ متى التوقيت؟ هو طبعا يوم الاربعاء. ويوم اللي هو السبت. اليوم. اي، ويوم السبت باذن الله بعد صلاة المغرب. طبعا هي كوميديا، بس اليوم على اساس انها احتفال اليوم الوطن. عشان الوطن بس. إيه برضو صايرين رسميين وكذا شوي. ما عليكم، تبغون عرابجه؟ ها بسم الله. هكذا عرابجه انا منك إيه. إيه، بعدين عندنا تنوين نبي نعرف عليه ذكريات. ذكريات. لازم انزل شوي عشان الكادر يطلع شوي. ذكريات. ذكريات 2 نفر، هذا ولا مشكلة يا اخياتي، ولا سعودي سعودي باكستاني كله اخوان. تضحك ها، الله يحفظك إيه، عجبته عجبته. طيب في نقاش نبغى نتناقش عن حاجه. عن ايه؟ السعوطي والسعوديه؟ لا لا لا، عن اللي حصل امس، تفحيط، ايش رايك فيهم؟ اي هذه اللي انا اقولها، السلبيات. السلبيات، يلا نبدا بالسلبيات عشان ننهيها بالايجابيات. نعم، أعطيني. يعني انت الحين كشخص سعودي والله منعم عليك وحافظ لك الامن والامان. الحمد لله. ويعني عندنا ناس ما شاء الله، وحتى عندنا يعني مراهقين ودهم يفرحون، يعني هو من طيب خاطر، ما هو يعني نقول والله ردة او قشاره على ما قالوا، يعني نكون بالعامية بسيطين. إيه. يتكلم بالعامي. روح روح روح. ما هو مسالة كذا، بس مسالة وعي. مسالة وعي شوي، يعني توعيه شوي، وهذا مراهق. اللي فحط ذا كم عمره؟ انا امس كنت في مهرجان. حلو، هنا في الرياض في الثمامه. ما شاء الله. ايه، وانا طالع. اي نعم. تعذبت والله. على بال ما تطلع. كرهت المشوار كله. هذه ليش؟ مشكلة. كل ما مشيت خطوتين في ناس طبعا تفحيط والجمهره انك تسكر الشارع، مو شرط انك تفحط، بس مجرد انك تسكر الشارع وتنزل انت وعشرة معك تقعدون ترقصون. طيب الناس اللي وراك ايش ذنبها؟ اللي عنده مصالح، اللي عنده دوامات، اللي امه مريضه، اخوه مريض، اللي في مستشفى، الله لا يقدر على المسلمين كلهم شر ان شاء الله، لكن برضو يعني لا. يوم وطني متوقع ما في احد مريض، لا، ما هي- في احد عنده ظرف. في نقطة أو جزئية بسيطة. الفرحة ما تجي بتفحيط، والله شفت كل اللي صفقوا لك، هذه رسالة اخوان الفحطين ان شاء الله يكونوا يسمعونا، كل اللي صفقوا لك على الرصيف هذولي لو صار لك لا قدر الله، الله لا يقوله، حادث، وفاة، شلل، يمشون يخلونك، مين راح يندم عليك ويبكي عليك؟ امك وابوك. ما في، امك وابوك هم اللي بيبكون عليك، واذا لك عيال راح يبكون عليك عيالك. فلذلك يعني حاول دائما وابدا انه انت تكون قدوة لغيرك. يا اخي ما يمنع انه افرح، انبسط زي ما تفضلت رياش. في صح ولا لا؟ مهرجانات. إيه؟ في امس انا كنت في مهرجان طبعا خاص هو بالاطفال يعني. حلو. كلموني قلت يلا، انا تعرفني احب الاطفال، احب إيه، عزوز عزوز. يدري في المعلومة هذه. عبد العزيز. ايه، فشو اسمه، لا اله الا الله، كنت امس عند اطفال، كان في مهرجان جنبنا برضو وهم كلموني برضو. الشباب stand up comedy. اي نعم. بس انا افضل يعني عند الاطفال. يعني شوف عندك هنا منتزهات. اماره الرياض ما قصرت، ولا هو بامارة الرياض مخصوره، حتى اماره جيزان حاطه مهرجان، حتى اماره عرعر، الحدود الشماليه، القصيم، الوادي، السليل، صح. الجنوب وشرق جده، مكه، الرياض، الطائف، كلهم يعني الامارات كلها ما قصرت. البلدية متعاونة الى ابعد درجه، تسوي اعلان. حتى مسوي، قد سووا مسابقة يعني، بس عاد الظاهر انها انتهت اليوم. لا، انتهت اليوم مسابقه. هي انتهت ولا نسوي؟ المهم ادخلوا على موقع البلديه، يمكن باقي يوم ولا يومين ان شاء الله، اللي يفوز عن تاخذوا طريقنا لكم جوائز ولا شيء. يدعي لنا، وها وبعدين تجينا النص بالنص. يعني ايه، لا لا تنسوا رياش، ترى الرجال يستاهل، يستاهل، مسكين. انا مسكينه يا اخي، هذه ولا هذه اكثر كلمة يجونا فيها على التويتر. هو في قبل ما نطلع للفاصل برضو في حاجة ثانيه، التجمعات، لما يجيك فتيات يمشون على ممشى او فرحانين او في منتزه في فرحه، سواء يوم وطني او اعياد، وش المشكلة اللي نعانيها؟ يعني التحرش. التحرش، المعاكسات، المضايقات. انا اقول لك في سلبيات كثير كثير كثير. اعطيني ايجابية واحدة قبل ما نطلع. ايجابية واحدة طال عمرك. الايجابية الواحدة اللي هي انا طبعا اعرف شباب يعني خاصين اخوياي. فاليوم الوطني العام السنة ذي ما واجهتهم صراحة كل الاسف، كان ودي صراحة اني اروح لهم بس كان عندي مهرجان. ومتاكد انهم مسوين نفسه. كانوا ايش يسوون طال عمرك؟ عندنا يعني استراحة كنت اجيهم، عندهم علم كبر هذا واكبر بعد حاطين على العلم. الجدار، ايوه. ما شاء الله. وعندهم ذي البالونات. عرفت، وتصوير وفرحه، بس اللهم انهم حاطين على علم السعودية ومنطربين شيلات ويلعبون قزوعي على اهل الجنوب. أهل طبعا الجنوب. يا حبي لكم يا اهل الجنوب ويا اهل الشمال. فهذه الفرحة الايجابيه، اجتماع في موقع في محل ما تضر احد غيرك ولا حد يضرك. تروح ما هي مشكله. صح. يا اخي روح، تبي تفرح ما هي مشكله، جيب لنفسك استريو شيلات كذا وحط لك علم في الرصيف على الشارع كذا على جنب، يعني خليك ماسك زاوية بس لا تعطل سير احد، وخلى الناس تجيك والعبوا لعبه اهل الجنوب قزمعي، العبوا لعبه اهل الشمال دحه، العبوا لعبه اهل نجد القلطه، ما العبوا اي شيء بس بالذوق. بس بالذوق. بالذوق، وهم فيهم ذوق. طيب. لكن معنا اتصال، خذه معك. اتصال. طيب نستقبل اتصال. الو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. مساكم الله بالخير. بالرضا والسرور، وكل عام وانتم بخير ان شاء الله. ومساءكم سعيد ان شاء الله. الله يسعد ايامك ان شاء الله. حبيبي. والله انا مبسوط صراحه، ثنائي صراحة ان شاء الله لكم مستقبل. ممكن من معنا بس يا شباب؟ سعد. ونعم والله، سعد ونعم إيش؟ اخوي سعد. والله ما شاء الله مسوين ثنائي رهيب صراحة. الله يسلمك، بس سعد ايش يا حبيبي؟ ما سمعنا. من الرياض. ونعم سعد من الرياض. حياك الله. حياك الله اخوي سعد من الرياض، هلا بك والله. طيب سعد، عجبني الدويتو اللي بينكم الثنائي، وان شاء الله تستمرون الافضل وافضل ان شاء الله. ان شاء الله انتم بوجودكم يحقق لنا كل نجاح. نعم. عطنا مشاركة او شيء ايجابي انت شفته او شيء سلبي اللي انت شفته، يعني الشيء اللي انت تحبه في اليوم الوطني يصير، او الشيء اللي انت ما تحبه في اليوم الوطني. ايه صح. والله الاحظ يعني السنة هذه الحمد لله ما في مشاكل زي السنوات اللي راحت. الحمد لله. يعني انا شفت تواجد امني صراحة محترف امس. الحمد لله. عشان كذا انضبطت الامور. اصلا هو الاحتفال كله عشان الامن ذا، الامن ذا موجود اصلا من يعني 84 سنة. احنا اهم شيء انا عندي صراحة كلمة في خاطري ودي اوجهها، ولا يهون اخونا سعد. لا انت. الاحتفال هذا المفروض ان نذكر فيه من شهداء الواجب اللي امس ماتوا في الوديعة، اللي قبلهم ماتوا في الوشم في الرياض، اللي قبلهم ماتوا الله يرحمهم. الله يرحمهم، هم اللي حمونا حنا يعني بعد الله سبحانه، لولا الله ثم جهود هؤلاء الناس الله يرحمهم ويتقبلهم بواسع رحمته. امين. كان حنا الله يعلم بحالنا. طيب اخوي سعد، طيب okay شكله فقدنا الاتصال. طيب okay. عموما هو على كلمة الاخ سعد وعلى كلمتك انت، وش رايك نطلع فاصل؟ طيب ايش رايك قبل الفاصل نسمع نشيده حلوة كذا؟ نسمع نشيده، يلا عبد العزيز. نخلص فاصل نخلص نشيده من عندك عزوز ونطلع فاصل. يلا عبد العزيز. يلا سمعنا اي نشيده ثانية غير حقة الوطن عادي اللي تعجبك. يلا اعطونا الصدى وارفع صوتك. ارفع صوتك عبد العزيز. ارفع صوتك. ايوه. وش تبي يا الغزال المغربي، خلاك بحالك وانا خليني في صوحبي، ما فاتني شوفتك او صالبني نظرتك، حافظا عهد الوفا الغلا ام الصبي. وش تبي يا الغزال المغربي، خلاك بحالك وانا خليني بصحبي، تدري اغريت الكثير في جمالك المثير، وفي دارك المصطلح تسبي العالم سابي. وش تبي يا الغزال المغربي، خلاك بحالك وانا خليني حبيبي، كم راجل عندك يضح، والغاني يصبح وضح، والمهم المحترم عندكم يا حبيبي. وش تبي يا الغزال المغربي، خلاك بحالك وانا خليني في صاحبي. صح لسانك عيال الحالة وعات علوم الرجال في أغادير وسلة فاسوا بعض بدبي. وش تبي يا الغزال المغربي، خلاك بحالك وانا خليني في صواحبي، يا الغزالة بعد بعيد هالتغنك ما يفيد، العاب ما غيرنا اعرفك ماني غبي، العاب ما غيرنا اعرفك ماني غبي. يعطيك العافية، يعطيك العافية عبد العزيز. امسك مايكك هذا. يعطيك العافية. طيب معنا اتصال. ايوه استقبل يا استقبل انا. من؟ الو السلام عليكم. ملاك. مرحبا. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. ممكن أشارك؟ حياك الله، البرنامج لكم. في البداية أهني خادم الحرمين الشريفين، الله يطولك، وأهني الشعب السعودي بمناسبة اليوم الوطني، وأسأل الله أن يديم علينا نعمة الأمن والأمان. آمين يا رب. طيب أختي ملاك. نعم. نعم الله عليك. عندك مشاركة شعرية، توجيه رسالة؟ طبعا البرنامج اليوم مفتوح لكم وكل يوم ان شاء الله مفتوح، بس اليوم على اساس مناسبة اليوم الوطني مختصرين الموضوع، اليوم الوطني. اعطينا مشاركة اذا عندك. ما عندي الا النشيد الوطني. تفضلي. ما ولا احسن منا النشيد الوطني. سارعي للمجد والعليا، مجد لخالق السماء، ورفع الخفاق الأخضر يحمل النور المسطر، رددي الله أكبر يا موطني. موطني عشت فخر المسلم، عاش الملك للعلم والوطن. عاشت ايامك ان شاء الله، وعاش كل سعودي ان شاء الله. امين، والله يحفظكم جميع ويديم الامن والامان علينا. امين يا رب. الله يعطيك العافية اخت ملاك، وشاكرين اتصالك، الله يسعدك ان شاء الله. نطلع الفاصل او التقرير؟ نطلع التقرير. تقرير؟ تفضل. ودونا. اعطونا التقرير. كنت ثرى فوق هام السحب، فوق عالي الشهب يا أغلى ثرى، فوق عالي الشهب، فوق هام السحب وإن كنت ثرى، فوق هام السحب، فوق عالي الشهب يا أغلى ثرى، مجدك لقدام وامجادك ورا، وانحكى فيك حسادك ترى، ما درينا بهرج حسادك ابد. انت ما مثلك، انت ما مثلك بهالدنيا بلد، والله ما مثلك بهالدنيا بلد. من على الرمضة مشاحة في القدم يستاهلك، يستاهلك، ومن سقى غرسك عرق دمع ودم يستاهلك، يستاهلك، ومن رعى صحراء الظما ابلو غنم يستاهلك، يستاهلك، يستاهلك. من على الرمضة مشاحة في القدم يستاهلك، يستاهلك، ومن سقى غرسك عرق دمع ودم يستاهلك، يستاهلك، ومن رعى صحراء الظما ابلو غنم يستاهلك، يستاهلك، يستاهلك. حنا هلك يا دارنا برد وهجير، حنا هلك يا دارنا وخيرك كثير، حنا هلك يا دارنا برد وهجير، حنا هلك يا دارنا وخيرك كثير، حنا هلك يا دارنا برد وهجير، حنا هلك يا دارنا وخيرك كثير، حنا هلك يا دارنا برد وهجير، حنا هلك يا دارنا وخيرك كثير. فوق هام السحب وإن كنت ثرى، فوق هام السحب، فوق عالي الشهب يا أغلى ثرى، فوق عالي الشهب، فوق هام السحب وإن كنت ثرى، فوق هام السحب، فوق عالي الشهب يا أغلى ثرى، فوق عالي الشهب، مجدك لقدام وامجادك ورا، وانحكى فيك حسادك ترى، ما درينا بهرج حسادك أبد. انت ما مثلك، انت ما مثلك. قرب افتح المايك. وش رايك في التقرير عزوز؟ التقرير وش رايك به؟ زين. اهم شيء استانست؟ وش اللي تو؟ انا يقول المخرج انه طلعنا وحنا نلف العالم. اما طلعنا. لا كذا ما يصلح. لا لا ما ينفع يا بس ما سعادة عليه، ما المخرج. سوينا شيء غلط. لا الحمد لله، نرفرف بالهلال. نفرح. شافوك. يلا يلا ما عليه. طيب هو يقول لك فوق هام السحب. طيب يلا عندك ضحى. يلا اخت ضحى مساء الخير. الو. الو. مساء الخير اخت ضحى. الو السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. اخت ضحى معليش لا تقصرين لي على صوت التلفزيون بس شوي. ها ضحى. صوت شباب. ضحى. الو. طيب شكل ضحى مبسوطة في اليوم الوطني هذا. بس ما هي قادرة تعبر. يا ضحى. طيب شكلنا بدنا نطلع. عيد الاتصال ثاني مرة يا ضحى، عيد الاتصال. حياك الله يا ضحى. ايوه. ايوه شفت لا تطيح يا عزوز من الفرحة. احنا فرحانين ومستانسين تطيح علينا. هنا خل عاد خلص البرنامج خليك تلف. خليك البرنامج خليك تدور ونصور ونفله وننزله في انستغرام ونشوفه. تابعوا حسابات قناة الواقع على مواقع التواصل الاجتماعي، انستغرام، نعم. تويتر، شو اسمه الثاني؟ فيسبوك. لا اليوتيوب. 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 طيب الحساب. نعم. ايه نقلني يا يوسف المخرج. ALW 3 لا عفوا AQ3 TV معي. الو مريم. الو مرحبا حياك الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. ممكن عندي قصيدة. ما هو ممكن الا احلى شيء، احلى شيء اكرم وانعم على قولتهم. اكرم وانعم والله ما شاء الله. يلا بس من وين يا ريم؟ ريم ولا مريم؟ مريم. ها؟ بس نبي ابي صدى. عطها صدى. عفوا عليك تزهري، الصدى موجود بس من وين؟ من اي منطقة؟ من خميس مشيط. ونعم ونعم. صفق له صفق له. طيب okay يا يوسف عطها ايكو. تفضلي. يا وطننا دام عزك شامخ والدين سيرة. ما رضينا غير أرضك نسكن ونعشق ثراها. أنتمي لك والفخر لي شخص وأرضه جزيرة. حلوم اللي يحبك أمه تغلي ظناها. يا السعودي بس اسمك لا لمع في كل ديرة. والله إنه تاج أكبر من على هامة سناها. شعب ودستور وأمه ترتوي من فيض خيرة. لا عدمنا من حكمنا ولا نسينا من بناها. من شمالك لجنوبك كل شبر فيه غيرة. حاسبك ربي يعينه ما درى إنه ما نساها. يحتمي بك رغم غيظه يشيل البصيرة. وين ما ترحل عيونه يرجع ويذكر سماها. كل حرف لا كتبته غير اسمك استشيره. وين يا كل تمهل ارفق ولملم حلاها. إيه أحبك يا بلادي دون شك ودون حيرة. كل عرق لا نشته قال ينبض من غلاها. يا فديتك بالمشاعر ولا روحي لك بخيرة. ما تردينا من أول كيف لا جت في سواها. يحفظك رب كريم من صواديف عسيرة. يا منار الحق للي ضاعت حقوقه لقاها. صح الله لسانك. صح لسانك يا مريم. ودربك خضر وفالك البيرق السعودي. ليش الدرب؟ الله يجعل ايامنا كل ابوها خضر. امين. لا بس على القصيدة هذه ما شاء الله 100 100 100 100. صح لسانك. هذا كلامك يا اخت مريم ولا متذوقه؟ لا لا ما هو من كلامي. متذوقه للشعر بس ما شاء الله القاء عندك جميل جدا ما شاء الله. القاء وذوق ما شاء الله في اختيار الكلمات. الله يسعدك ان شاء الله يا اخت مريم. طيب الحين ايش نقول؟ سمعت القصيدة؟ وانت ما شاء الله عليه تحمس عزوز حتى قام يرد وخلانا نرد. انا سكت والله بردت عظامي يعني ما عاد اقدر اقول شيء. كفو يا عزوز. وش قالت؟ شاعر. وش قالت؟ لا تحرج انت شاعر. طيب انت عندك قصيدة زيها قبل نختم؟ ما عندك قصيدة؟ ولا قصيدة. طيب. ولا منشودة ولا شيء؟ ولا شيء؟ مرة خلصنا. ها؟ هلا بس ما اسمع. انشودة هلا. انشودة هلا. انشودة هلا 4. طيب معنا ناصر قبل نشوده يلا. طيب عزوز لحظة ايش رايك نكسر الروتين؟ عزوز كلم ناصر. يلا مرحبا الو. يلا كلم ناصر. يلا معنا اتصال استقبله. يلا استقبل اتصال. يلا زي براعم العام. يلا في رمضان. استقبل. السلام عليكم. ناظر في الكاميرا. السلام عليكم. الو السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. مساكم الله بالخير. من نور والسرور، يا مرحبا. قل وش مشاركتك؟ حياك الله. من معنا؟ كيف حالك حبيبي؟ الحمد لله طيب. مساكم الله بالخير. مساك الله بالرضا والسرور. من معنا يا ابوي؟ ناصر. ناصر؟ اي ناصر، من وين؟ ناصر. الو. ناصر من وين يا ناصر؟ ناصر من نجران طال عمرك. ونعم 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 باهل الزامل. والله ونعم باهل الزامل والله. لازم صفق عندك. ونعم والله حبايبنا. عطنا مشاركتك يا ناصر. مساكم الله بالخير، عندي مشاركة بسيطة هي تهنئة بس للوطن. تفضل. تمون انت برنامجك. أهنأ مولاي خادم الحرمين الشريفين الله يحفظه، الملك عبد الله بن عبد العزيز، الله يحفظه ويعزه لهذه البلد. آمين يا رب. أهنأ ولي العهد وولي ولي العهد لهذا اليوم، أهنئ الشعب السعودي عامة، الله يديم المحبة ويديم الأمن والسلام على هذا الوطن. آمين يا رب. آمين. أخوي ناصر، لبى قلبك، عندك زاملية عن الوطن؟ عندك طال عمرك شيء من الوطن؟ والله يا ليت. اي والله ما شاء الله مشهورين انتم. رجل ابغى اهني رجل محروم اعلاميا. من هو؟ رجل رمز، الامير الوليد بن طلال. الله يحفظه. الله يحفظه. وهنيه وليس مستغرب منه ما فعله في اليوم الوطني بالاسكان، شيء رمز لابناء السعودية، وهذا شيء طيب ان شاء الله. هذه مشاركتي طال عمرك. الله يجزاك بالخير. وهذا هو الديدن اللي احنا ماشيين عليه من بداية المؤسس عبد العزيز الله يرحمه ويغفر له المغفور له باذن الله، تتابعا من الملك سعود الله يرحمه، من الملك فيصل، الملك خالد، الملك فهد، الى الملك عبد الله الله يحفظه ان شاء الله. طيب يلا نستقبل، خلاص نستقبل في اتصالات. ايه اخر اتصال. يلا اعطنا اخر اتصال لان الوقت اليوم ضيق شوي. نوعدكم ترى. طيب إيه يلا عندك في ما يقول راح. لا ها طيب يلا حلو بنواصل شوي. الوقت اليوم ضيق، ان شاء الله نوعدكم السبت استقباليه جميلة ان شاء الله باذن الله. وحنا حنا بدونكم اصلا يعني ما ان شاء الله نقدم شيء يليق فيكم، لكن انتم سواعدنا. نعم. وانتم اعضادنا ان شاء الله. البرنامج بدونهم ولا شيء. ناصر وعليكم السلام. وعليكم السلام. لا نواف، هلا مرحبا. الله مساكم. مساك الله بالنور والسرور. كيف حالك يا رياس؟ والله بخير الحمد لله. اول شيء اهني خادم الحرمين الشريفين وولي العهد الامين. الله يحفظك. امين امين. واهني قناة الواقع. الله يسلمك. الفضائية، الله يعطيكم العافية. يعطيكم العافية على البرنامج. الله يعافيك حبيبي. انت نواف العيسى ها؟ لا نواف العيسى. ناصر. ناصر. ناصر؟ ناصر. ناصر ايش؟ راح الاتصال. لا راح الاتصال. راح اتصال؟ اي نعم. طيب ما مشكلة، نوعدكم ان شاء الله حلقاتنا حتكون ان شاء الله كل سبت بعد المغرب وكل ربوع بعد المغرب باذن الله. يكون معنا تفاصيل عندك؟ طبعا التفاصيل راح يكون معنا ان شاء الله مسابقات، راح يكون معنا حوارات لكم، راح يكون معنا ان شاء الله مداخلات لكم، مشاركات، مواقف مضحكة كوميديانيه، مواقف مؤثرة في البرنامج منكم ولكم، وبدونكم ترى ولا شيء، سواء مع رياش او مع سعد او مع البطل عبد العزيز. هذا عبد العزيز ضيف ان شاء الله كل يوم يتكرر معنا إن شاء باذن الله. خشمك يا عزوز، خشمك. قلنا فداك. قلنا فداك. قلنا فداك. طيب وش رايكم؟ انا عندي خطر في خاطري كذا، ايش رايكم؟ هات نختم سير المجد للعيال. يلا يلا جماعية جماعية جماعية. نستودعكم الله الذي لا تضيع ودائعه. عندك كلمة تقولها لهم؟ ابد، ابي سلامتهم وغانمين وسالمين، ولا يخلونا ان شاء الله يوم السبت ان شاء الله. ان شاء الله، حتى هو ينتظركم ولا انتظركم. نعم. فانحن يا حبايبي الله انه يوفقكم، بدونكم والله العظيم ان ما لنا داعي. انا طالب هالنخرات انكم ما تخلونا، فنختم بنشيد وطني ونلقاكم ان شاء الله السبت، ان كنا من الحيين وان كنا من الميتين ادعونا. الله يرحمنا ان شاء الله. يوم السبت اطلع. ان شاء الله. يوم السبت اطلع. قابلني ان شاء الله. لا لا يطلع يطلع ان شاء الله يا حبيبي، احنا نبيك عادي. نبيك. طيب يلا نختم، استودعكم الله. 1 2 3. سارعي للمجد والعليا، مجدي لخالق السماء، وارفع الخفاق الأخضر يحمل النور المسطر، رددي الله أكبر يا موطني. موطني عشت فخر المسلمين، عاش الملك للعلم والوطن. السلام عليكم. سلام. حديث القلب شواق ونفح الطيب.